سلام سلام كبرات تخاتلتي كما يوعلهم سلام لكم. أنا سلام يا أملاكي مسجن كمين يخاتم باركس لما أنتي يو لأخاتن ويخال أخاتم تغامي يلون هو بدي حيزة متين هو ولهم بلايكتو مالتيو بيت سوي لهم لا سبسكرايب جورو همزة تريقو لهم نداش فانينا نرك يكارتا جنب زي قطامي نشتي سعال حيزن الله زناب قالوا يعني رمناتو يمثلني هم متجلا بتعمل دمتعي بزح انتني قانين يا دمتعي كيرو بشكم سعال حيزننا لافت قومنا قرو كأتية ياو كاسدت متيا حنت حفتنا عندها شوفان خفيفة كوم زيلا كابن اشتي جميرة امتاي درجة هم لبتصحت ناقرات من الله ياو انا ون لأخاتهم يوي لأخاتن حواتي بنشتي كاسدت متيا بنشتي جنزب جمرخا دابل على درجة عاملة صح ياو بدم غير إلى أمن له أنا ون بعلي ون مزية بتعمي عوية صراحة يخفطي أسبق يا عم سترين لهم صراحة لو السخول خد له ياو زتري يقول لهم لا أفسدت شوعات عامت ميت أي لحفتنا ياو بويسي الجور لخنا علي دم تنبه ساونا تناجرت يا حفتنا كاسدت مزية داشفون قدم خزونكم لكم نيرا زي أون ذات لهم ونا خاليتي يا قدم خزون داشفون خفتت حنت جقنا حفتنا نيرا سرحتني هذا سفاي جرا خلت مكينة قلب تعمي جقنا تنكر لخنا حفتنا مزيرهم نيرا خزون خاليتي نا أتمسساليت خمس جرا شفون عاد حق إيه خمس جرا ملأ بلا تلا ما جمر يجين خند زي خنين يا رب خند جنزب جمير خي بتعمل بزحات شفونات اللوخي كم جمر يدي خمس جرا ملي خي ليا بقى بنشتي يقرتا مسنجر تدوي نرب شكمنا مجمرة بنشتان شوفان بنشتي جنزبي جمرة أسبق خمس جرا ملء بلا عوي درجة أو تصبق صراح يركب لاتني أو كم زولكم مجمرة بمئتي حمسة شح خفيت تماشين جزئيات صنيحة كاو ن سرحتني سفاي مجمرة بلتلخا بعلها وداوي كالي تولي كالن مجمرة لسرحتني أنا خفلقو كاو جزاكراي كاولا يا لتشفونات قال 150 نيرة ناني كم هم نالخجين بتعمي هنشتي نيرة تنشفون متصافون بتعمو خدي نيرو خازي يا أو تصبق داري هم زترقوا لهم مسفايون لميدا شوفوناتون بتعمي بزح شفونات أرجفة كم كفافليو كاوز المت شفونات بتعمي شفونات بزح فاشنات لامتصافو طعمه صبق درجة له تبلنا لحفتنا زمرال زي كاسدت متيخن نكت سرحة أو زيون خالي عامل متي أنا قد أملا أرزقو شوفن لجزء متيوم سبايسيتي أو زي لا مرت يوم لركو إنها تعيق اللي تونا أم نجر كاسدت متيخنس مسارحي 1,000,000 ده 500 شحدة 400 شحدة أقلن من ده أنت جنا أحواتي لا يجانا لا مليونات لا 500 شح لا 400 شح أي تخدا ب100 50 شح صدا لولا سرحت مكرت خاليها سيجمر مجمر سوق عوي سرح مخفات مالت عوي كسارة مبال مالتي أنا هم مثل نيرو وطيت له يقال بتعمي إخا تلو إخا تلوت نحن 1,000,000 سرح خفيت خا تلو إخا تلوت قالي بالحد سجين لا تم خرخا بخوم ولا سرح الجمر بمليونات سرح الجمر لا لكسرني أو لمنتاي سي بقى توتيتين فلطي بتعم بزح سلالخوانا نات حدا قص عنديهم لأتو لا قدمي إخاتل لما وتأتي في اللاتي بوم إيتي حنساي بيم إيتي شحبو واحد جنزة تجمر حاجين اسكي مجمرة ميت حنسا شحية سرح الفتو خزن ديل لني قالي الخا بزو كاو بلا علي إخا أتاو تقبر كام مليونات كابي حموشتي ميت شحقين منهم هندو سايكبي العدم يلعال منهم لاولو تما السرح المقرب ببزح كنزون يوم ما خورخا مالتيو انا ريو بتعمل صبو شفونات تصبو ديزاينات ونلو زي قطامي بتعمل بقى داشفون تخيرخا فاشنات كاقول سويتو زي لمرزة زي عدسيلات كل صفافيها منهم لا يوزي سويتون ايدلي ناولتا اي تأتونا ناولي اتخو منا
ከምዚ ዝበለ ስራሕ የለይ ብእውነት ብጣዕሚ ካብኡ ደሞ ውፅኢትካ ከመይ የዋፅእ ዶ ገለ ዳሽፎን ተይልኸን ብጣዕሚ የለዋፅእ ይብሉ ኣለዋ መቸም እቲ ስራሕ ልመኮሮ እዩ ውፅኢቱ ልፈልጠና ኣነ ብዘይ ኣጋጣሚ ማሽን ኣላትን እየ ሓደ ግዜ ሪእኩም ነይራ ገና ግን ስራሕ ይመኮርኩላይ ንእሽተይ ፍልጠት ንእሽተይ ስልጠና ንእሽተይ ክእለት ስለዘድልየካ ገና ኣብ ምስቲ ዘለኽዎ ስራሕ ለለሳ እውን ኣብ ቀፃሊ ክሙኩራ ክሰፍየላ ተስፋ ይገብርና እዚኣ ግን ዳው እዳሰፋይ እንዳለ ተጠይቕ ከምዚ ብውሕድ ገንዘብ ልሙኮሮ ስራሕ እዩ እውን ካብኡውን ውፅኢት ወይ ውጤት ኣለዎ ፅቡቅ እዩ በተለይ ማሽን ክልተ ሰለስተ ተኮይነን ብጣዕሚ ውፅኢት ኣለዎ ምናምን እዮም ዝብሉና ካብኡ እቲ ዋና ነገር እንታይ ድዩ ደስ ዝብለካሲ ብውሕድ ገንዘብ ብውሕድ ቅርሺ ኢኻ ትምክሮ ወላ ብሰለስተ ሽፎን ሞኪርካስ ካብተን ሰለስተ ሽፎን ክንደይ ተርትርፍ ካብኡ ምስ ተትረፍካ ለለ 4 ሽፎን 5 ሽፎን ትገብረኒ ኢኻ ከምኡ እናበልካሲ ብውሕድ ገንዘብ ልሙኮር ስራሕ እዩ ይብሉኻና ኣሕዋተይ ማዕረይ ብጣዕሚ ገንዘብ ለበለ በቃ ኣትየ ገዛ ኣለኒ መሳርሒ የብለይ ዓዲ ኣትየ እንታይ ክሰርሕ እንደ ገንዘብ ይኣኽለኒ ኢልክን ትጭነቃ ኣይትጨነቃ ብዛ ልላትክን ዋላ ብ50 ሽሕ ልሙኮር ስራሕ እዩ ዘዳሽፎን ማለት እዩ ውፅኢት ከዓ ፅቡቅ እዩ እንዲያም ካብዚ ጥልፍታት ገለ ሽፎን በቃ ናይ ማሕበር ዶ ናይ ፀበል ናይ ክርስትና ናይ መርዓ ሎሚ በቃ ፋሽን መፂኡ መርዓ ናይ ሓፍትካ ትኮይኑ ናይ ሓፍትናካ ትኮይኑ በቃ ናይ ቤተሰብ ትኮይኑ ሽፎን ትክደን ሞ 10 አንሽቲ ኮይንካ 8 አንሽቲ ሓደ ዓይነት ይቅደድ ብጣዕሚ እዩ ልጥለ ማለት እዩ ጥልፊ ግን አብዛኛው በቃ በበዝሒ መርዑት በቃ ለመርዑት ካላት ጽብኻ ትኸድ መቸም ጽኡ ካለት መርዓኻ ጽቡቅ ጥልፊ ትኸድንኻ ጠሊብካ ይትከደኒ ብቻ ተዋና ለኸድ ስራሕ ግን ካፍቲ ጥልፍታት ገለታት ሽፎን እዩ ማለት እዩ ኣሕዋተይ ማንኛው ሽፎንስ በቃ ፋሽን ዝሓለፈት ኾነ ዓቕመን ዝወሰነ ዓቕሚ ዘይብሉ ሰብ ይገዝኦ እዩ ሓድሽ ፋሽን መፀት ኮይኑ ድማ ቅርሺ ለለዎ ሰብ ገንዘብ ለኢድሉ ሰብ ይገዝአካ እዩ ጥልፊ ግን ጠለውስ ብዙሕ ኣይመስለኒ ኣነ በእውነት ከም ዝሪኦ ኣለኹ የመከርኩ ወይ ብቻ እቶም ንመክርዎ ክነግርካ ግን ናይ ጥልፊ ጠለብስ ብዙሕ ይኾነ ብቻ መርዑ ሓደ ሓደ ዓበይቲ ንሽቲ እውን ለዴታተን ልኻድና እውን ኣለዋ እንድየን ለዲአን ጠልባ ምናምን ግን ብዙሕ ይኾነ በበዝሕስ መርዑ እየን ልኽደና ካብኡ ዓበይቲ ኣዴታት ይጠልውኦ እየና ከምዚ የዳሽፎን ብጣዕሚ ብውሕድ ገንዘብ ካብኡ ከዓ ብጣዕሚ ለውጢ ለምፅእ ብጣዕሚ ውፅኢት ዘለዎ ስራሕ እዩ ኣሕዋተይ እዚኣ በቃ ገንዘብ ውሒድና መሳርሒ ኢልክን ትጭናቕ እዚኣ ትጠቕመክን እያ እዛ ዳሽፎናት እንዳለ እዛ ዳሽፎን እዚ መቸም እዛ ሽፎን ብጣዕሚ ጠሚትዋ እኒኦ እዚ ሰበይቲ ለኣውያቶ ኣብዚ ላስሓቅና ኢና ብዙሕ ድምፂ ነይሩ እዚ ሰይደሊ ሕሱስ እዩ በቃ ብምሕፃል ተሓስ ሕሱስ ብምሕፃል ተሓሰስ ይመስል ምናምን እናበለቶ እዚኣ ይጠቢላ ማሳኣውያቶ ማለት እዩ እና ኣሕዋተይ እዚ ኣሳለ እዚኣ እያ ትብላ ተቆፃል ትመርፃላ እዛ ቆፃል እውን ብጣዕሚ ካቤራ ፋሽን እዩ እዚ ደስ ክባሃሊ ናድዋይ ደና ብዛዕባ ፋሽን ነገር እዩ ተጠላቢ ኣነ ካብ ደስ ይብለኒ ብቻ እዚ ሰብኣይ ሰይትና ተጫወቱ እዮም እዚኣ እያ እናተባሃሉ ታለ መረፀታለ ካቤራታ